کݙاہیں کݙاہیں حسین نانے کوں یاد کرے ہا۔ تے جݙاں گھوٹ بݨے نا حسین، گھوٹ، شادی تھئی ہے ام لیلیٰ نال۔ اندر عورتیں وچ ویندن حسین تاں وت روندن، مردیں وچ آندن تاں وت روندن۔ سہرے پا گھدے نے، پہلی رات شادی دی ہے، نندر جو آئی ہے، نانا خواب وچ آئے۔ او حسین! جی نانا۔ اوئے اڄ تیݙا پرنا ہا، توں روندا رہ ڳئیں۔ جی نانا۔ او تیݙی شادی ہئی۔ جی نانا۔ او روندا رہ ڳئیں۔ جی نانا۔ اے تیݙے رووݨ دے بند ہووݨ دا کوئی طریقہ ہے؟ ہا نانا ہے۔ کیڑھا؟ خواب وچ فرمیندے، نانا، روواں کیویں نہ ہا، جیڑھی شادی وچ تیݙے جیہاں نانا نظر نہ آوے۔ کیا بات ہے۔ اللہ اکبر۔ جیندی شادی وچ ماں زہرا جیہی ماں نظر نہ آوے۔ عورتیں وچ وینا ہامی، ماں نہ لبھدی ہے۔ مردیں وچ آنا ہامی، تساں نظر نہ آندے ہاوے، روندا رہ ڳیا۔ فرمایا، اچھا تیݙے ہݨ رووݨ تے بند ہووݨ دا کوئی طریقہ ہے؟ نانا ہے۔ کیا؟ نانا، میکوں ہک پتر گھنا ݙیو، جیندی شکل تہاݙے نال ملدی ہووے۔ سبحان اللہ۔ بھلا ہووے بھائی، بھلا ہووے تہاݙا۔ اور ہک دھی گھنا ݙیو، جیندی شکل میݙی ماں زہرا نال ملدی ہووے۔ سبحان اللہ۔ اللہ پاک نے حسین کوں سال بعد ہک پتر ݙتا، جیندا ناں میݙے حسین نے علی اکبر رکھیا۔ اور ٹھیک سوا سال بعد ہک ٻچڑی ݙتی، جیندا ناں میݙے حسین نے فاطمہ صغریٰ رکھیا۔ سبحان اللہ۔ ݙوہیں بھیݨیں بھرا جیڑھے ویلے مامے نانا، قرآن دی قسم، حسین آہدا ہا، غازی ݙیکھ وے، تیں تاں میݙا نانا کائنی ݙٹھا، نانے دی شکل اکبر نال ملدی ہے۔ میݙی دھی صغریٰ دی شکل میݙی ماں زہرا نال ملدی ہے۔ سبحان اللہ۔ اوہو علی اکبر میکوں رستے وچ آکھے نے، بھئی اوندا ذکر کرائے جا۔ تے او آکھو تاں میں تھوڑا جیہاں ہوندا جو سبحان اللہ۔ کریندا تھوڑا جیہاں، میں تہاکوں ݙساں، کریندا میں تھوڑا جیہاں، میں سفر بڑا کرݨے تے میں نہیں چاہندا بھئی جیڑھا جی میری ہک عادت ہے، میں ٹائم تے کوشش کرینا پہنچݨ دی۔ تساں یقین کرو، اے اتنا سوہݨا ہا علی اکبر، بکھے ݙیکھے نہ رڄ ویندے ہن۔ بے شک۔ پیاسے ݙیکھے نہ تریہہ لہہ ویندی ہن۔ اور اڳلا جملہ میں پڑھاں چا، قدر کریسو۔ دل نال پڑھدے ہیں، کوئی بندہ بے قدرا ٻیٹھا ہووے، ول جسم کوں تھیوݨ پئے ویندے۔ یار، اے کیا کرݨ آیا ہا؟ ایکوں جلے میݙے پیریں دا پتہ نہ آئے، کیوں آ ڳیا ہا؟ ون٘ڄیا سمیا گھر ٻاہویا، ٻٹ کڑاک ماریا۔ بکھے ݙیکھے نہ رڄ ویندے ہن، پیاسے ݙیکھے نہ تریہہ لہہ ویندی ہئی۔ بیمار جیڑھا وی ہووے ہا نا ٻال، ٻچیاں چاتی آیاں ہن ٻال کوں، تے صغریٰ کوں آہدیاں ہن، ویر کوں آکھ ذرا ایکوں جھولی وچ پاوے چا۔ اکبر جھولی وچ پیندا، ایویں ہتھ پھریندا ہا، ٻال بیمار ٹھیک تھی ویندا ہا۔ یوسف دی تعریف کریندے چا دنیا دے انسان ہے۔ یوسف ہا قرآن دی بسم اللہ، میݙا نبی کل قرآن ہے۔ جݙاں چھکݨ لڳا پھل برچھی دا، تھئے کل مرسل حیران ہے۔ جیندے پیو کوں ملک الموت آکھے، تیݙے پتر دا ٻہوں ارمان ہے۔ ماشاءاللہ، ماشاءاللہ، ماشاءاللہ۔ سائیں سوہݨا ٻیٹھے سݨدے وے، سائیں تہاݙے اتے راضی ہووے سائیں۔ اکبر، اکبر۔ گھنو ایہو 10 منٹ میکوں نویکلے ݙیو چا، اللہ واسطے موبائل والے پاسے دھیان نہ ݙیوائے۔ اوندی وجہ اے ہے کہ حضور ݙیکھن، آکھن چا، یار تیں اکبر ݙٹھا جو نہ ہا۔ اللہ تیری حیاتی کرے۔ اکبر، بیٹا، ٻہہ ون٘ڄو آرام نال، میرا پتر، او میرا بچہ، تلے لہہ، تلے لہہ، توں الیندا ٻیٹھا ہیں، تلے، تلے تھی، تلے، تلے تھی۔ آرام نال سݨو میرا بچہ، اللہ تہاݙی حیاتی کرے۔ تہاݙا ماما تہاکوں کت واسطے بھیڄے؟ سݨݨ واسطے نا؟ سݨو۔ سبحان اللہ۔ ایمان نال ݙسو، اے رات دا 10 وڄ کے 34 منٹ تھی ڳئے۔ خدا نہ کرے، خدا نہ کرے، خدا نہ کرے، میݙے منہ وچ خاک، کوئی جوان کجھ تھی ون٘ڄے، تے اوں پیو کوں فون کرے، ابا میں اوکھا ہاں۔ اللہ اکبر۔ اے رات دے 10 وڄ کے 34، 35 منٹ۔ پیو بھڄ پوسی۔ پیریں وچ جتی کائنی، پٹکا مونڈھے تے ہے، بس لمبے ساہ ہن، ویندا پئے۔ کݙے؟ پتر سݙے۔ ہک کربلا وچ وی پتر ہا، جئیں پیو کوں سݙیا ہا۔ اور سݙیا اوں ویلے آسی جیڑھے ویلے برچھی لڳ ڳئی ہے۔ ہائے اللہ۔ بے اولاد جیڑھے ہیوے اولاد منگ گھنو۔ آمین۔ بے رزق ہیوے سوہݨا رزق منگو۔ رووݨ والا ٻال پیو کوں منوا گھندے، تساں رب کوں نہیں منوا سڳدے؟ سبحان اللہ۔ میں پڑھنا سہی، میری مجال ہے۔ علی اکبر پیو کوں سݙے۔ تھوڑا ایکو کم تھی سڳدے سر۔ سݨو غور نال، اللہ تہاکوں سلامت رکھے۔ ٹھیک ہے، خالص پڑھائی ہووے یار۔ تیرا ساؤنڈ ٹھیک ہے، اللہ تیکوں بخت لاوے۔ برچھی لڳی ہے میݙے پیر اکبر کوں۔ اور او برچھی دے ست منہ ہن، جیویں ݙاتری دے کئی منہ ہوندن، ایویں اکبر کوں برچھی لڳی۔ اکبر دے ہتھ وچوں گھوڑے دی لغام نکلی ہے، ول رکاب وچوں پیر نکلے، ول زین توں تلے ایویں آئن جیویں رحل توں قرآن زمین تے آندے۔ ہولے ہولے آواز ݙے کے آہدن، آ بابا، میکوں چا ونڄ۔ میݙی دعا اے، جیڑھے کنوارے ٻیٹھے وے، سہرے پاؤ۔ تہاݙا پیو تہاݙے گانے ݙیکھے، تہاݙیاں براتاں آندیاں ݙیکھے۔ ارمان اوں اکبر دا اے، جیندی بھیݨ مدینے سکدی رہ ڳئی۔ اللہ۔ آہدا اے، آ بابا، میکوں چا ونڄ۔ حسین ٹردا، کھڑدا، رکدا، جھکیاں جاہیں ڳلیندا۔ جیلے کربلا ڳیا اے، کوئی آہدا اے پتر چیسیں لڳ پتہ ویسیا، کوئی آہدا اے برچھی چھکیسیں لڳ پتہ ویسیا، کوئی آہدا اے سڄے، کوئی آہدے کھٻے۔ حسین اچی جا تے کھڑ کے آہدے، اکبر، میں تیݙا ٻڈھڑا پیو ہاں۔ اکبر، میں تیݙا پیاسا پیو ہاں۔ وے اکبر، میݙی کمر دا زور مک ڳئی۔ اکبر، کتھاں ہیں؟ نمی نمی آواز آئی ہے، بابا، جتھاں اذان ݙتی ہامی، سویرے ݙاݙی کنکر چݨݨ آئی ودی ہئی، میں اتھائیں آں۔ حسین آئے، کیا ݙیہدے، اکبر دے سینے وچ برچھی ہے۔ حسین اکبر دا سر جھولی وچ پاتے، متھا چم کے آہدن، اکبر اکھ کھول۔ اکبر اکھ کھولی ہے، آہدے، بابا سر تلے کرو، میں تہاݙی ݙاڑھی چمداں۔ حسین سر تلے کیتے، اکبر ݙاڑھی چمی ہے۔ آہدن، ہائے بابا، جیلے ٹوریا ہاوی تیݙی ݙاڑھی کالی ہئی۔ اللہ تہاݙے ہنجوں قبول فرماوے۔ ٹوریا ہاوی ݙاڑھی کالی ہئی، ہݨ تہاݙی ݙاڑھی سفید تھی ڳئی ہے۔ فرمایا، اکبر، میݙی تاں ݙاڑھی سفید تھئی ہے، یعقوب دی یوسف دی وجہ کنے اکھ سفید تھی ڳئی ہے۔ آہدا ہا، أسفا على يوسف۔ اوئے اکبر، میں تیݙا ٻڈھڑا پیو ہاں۔ بابا، اچھا میکوں چاوݨ آئے وے؟ جی، چاوݨ آیاں۔ فرمایا، بابا، ہک میݙی عرضی ہے۔ جی ٻول ٻچڑا۔ ابا، میݙے سینے وچ برچھی دا پھل لڳ چکے، اے برچھی کڈھ چا۔ حسین آہدے، اکبر کیوں؟ فرمایا، کجھ برچھی سینے وچ اے، کجھ ٻاہر اے۔ متݨ میکوں چاوݨ پووے، برچھی تیکوں لڳ پئی تاں میݙی جوانی کیڑھے کم دی اے؟ بابا منت لا، میݙی برچھی کڈھ چا۔ او رات کوں ٻہہ کے رووݨ والا، شالا اکبر دا دیدار تھیوی میݙا ٻچڑا۔ اکبر۔ اکبر دا بابا آہدے، اچھا میں پرچی کڈھیناں، لیکن اکبر میݙی شرط ہے۔ بابا کیڑھی؟ فرمایا، ٻچڑا پرچی دا پھل کڈھیناں، ہلیں نہ۔ تساں سمجھ ڳئے وے، او ٻچڑے جیون تہاݙے۔ اکبر آہدے، بابا کیوں نہ ہلاں؟ فرمایا، متݨ رب قربانی قبول نہ کرے۔ اچھا بابا، میں نمی ہلدا۔ حسین ہک ہتھ زمین تے لائے، اکرم پتر، ٻیا پرچی تے لاوݨ پئے۔ اکبر نہیں ہلیا، زمین ہلݨ پئے ڳئی ہے۔ حسین آہدے، اکبر، توں ہلدئیں؟ آہدے، بابا، میں نمی ہلدا، زمین ہلی ہے۔ حسین آہدے، زمین ہلدی کیوں ہے؟ تیں آکھیا، میݙے وچ ڈیرے نہ لا، میݙے وچ پیاس ہے۔ میں آکھیا، 10 محرم تھیوݨ ݙے، میݙے کول عباس ہے۔ تیں آکھیا، ٹر ونڄ، میݙے وچ طوفان ہے۔ میں آکھیا، نہ گھبرا، میݙے کول اکبر جوان ہے۔ تیں آکھیا، ٹر ونڄ، میݙے وچ اندھیرا ہے۔ میں آکھیا، نہ گھبرا، میݙے کول قاسم دا سہرا ہے۔ او توں کربل ہئیں، میں سید ہاں، میں کر جاں گا پرواز، میݙا اڄڑݨ وسݨ خالق دے ہک راز وچ کوئی راز ہے۔ میں پاک نبی دا نواسہ ہاں، میکوں ایں ڳل تے وی ناز ہے۔ جݙاں ملک الموت اکبر کوں ݙیکھسی، ول آکھسی شبیر زندہ باد ہے۔ اکبر، میں تیکوں چیناں، زمین کمبی ہے۔ حسین برچھی کڈھی ہے۔ حسین اکبر کوں ایویں چاتے، چا کے اکبر دا سر مونڈھے تے رکھے۔ جیڑھے چپ کیتی ٻیٹھے وے، کݙاہیں کلہے پیو کوں ݙٹھے وے پتر دی لاش چیندا؟ ول تہاݙا دل نہ کمبیا، تہاݙا دل نہ رنا۔ اتھاں نکے نکے لوکاں دے ہزاراں بندے ہوندن۔ پیو کوں آہدن، بس منہ ݙیکھ گھدئی، ہٹ ونڄ۔ اوندے جوان یار آہدن، ہٹ ونڄ، اساں تیݙے پتر کوں کفن آپ پویسوں۔ توں ہٹ ونڄ ساݙا یارا، اساں قبر آپ کھٹیسوں۔ ہکو حسین ہے جیڑھا اکبر کوں چاتے نے، اکبر دا سر مونڈھے تے ہے، اکبر دے پیر زمین کربلا تے لڳن۔ قبلہ ہالی 70 قدم دور ہا، اکبر دیاں مٹھیں کھلݨ پئے ڳئے۔ حوصلے نال سݨائے، اکبر دیاں مٹھیں کھلݨ پئے ڳئے۔ حسین فرمیندے، اکبر منگ، کیا منگدا ایں؟ آہدے، بابا منگدا ایہو کجھ ہاں، میکوں صغریٰ دی مونجھ ٻہوں آئی اے۔ منت لا، میں بی بی کوں ݙیکھݨا چاہناں۔ فرمایا، ہݨ مدینے دو ݙیکھ، ہݨ برداشت کرائے۔ جیڑھے بھیݨیں نال پیار کریندے وے، جیڑھے نیوے کریندے، تساں بھیݨیں نال پیار کیتا کرو، واسطہ منو خدا دا۔ نیاݨے کوں دڑکے نہ ݙتے کرو، نیاݨے دے حق نہ کھادے کرو۔ حسین فرمیندے، ݙیکھ مدینے دو۔ جݙے اکبر ݙٹھے، کیا ݙیہدے؟ بھیݨ پیریں دے نشان ݙیکھ کے آسمان دو منہ کر کے آہدی اے، پکھیو، تساں ول آئے وے، میݙا اکبر نہیں آیا۔ او سال بعد جو عید آوے، کھڑیاں بھیݨیں تانگھ تانگھیندن۔ او قسمت والیاں، او بھیݨیں کوں چا بابے عیداں ݙیندن۔ او جنہاں بھیݨیں دے مر ویر ونڄن، او ٻہہ ٻہہ نیر وہیندن۔ رب ڄاݨے کیویں گزردی ہے، کیویں زندگی یار گزریندن۔ میں قربان ہو جاواں، اکبر بابے دے سینے نال سینہ زخمی ہے، بابے دے مونڈھے تے سر ہے۔ ہالی چار قدم رہندے ہن، اکبر دیاں مٹھیں کھلݨ پئے ڳئن۔ آہدن، بابا جی، جی۔ فرمایا، بابا، توں پوری زندگی میکوں چمدا رہ ڳئیں۔ ہا اکبر، نانا سمجھ کے چمے می؟ فرمایا، نانا سمجھ کے چمے تاں ہک دفعہ میکوں وی منہ چموا جا۔ اکبر آہدے، کیا چ؟ اکبر آہدے، بابا، منہ چمداں۔ فرمایا، منہ چم۔ آہدے، بابا، منہ ہک دفعہ چمساں، تیݙی گردن ولا ولا چمساں۔ او میݙا نمازی ٻچڑا، کیوں؟ اکبر آہدے، بابا، سݨے می نانا محمد تیݙی گردن چمدا ہا، اوندی شکل آلا ہاں، میکوں گردن چمݨ ݙے۔ ایݙوں گردن چمدے آئن، کلمہ پڑھدے آئن، کلمہ پڑھے نے، روح پرواز تھی ڳئی ہے۔ او روندے ٻیٹھے وے، او لوگ زمین خرید کریندے، او کھٹیاں کھاوݨ کیتے، او حسین زمین خرید کیتی، یارو پتر کہاوݨ کیتے۔ عباس نے مشکاں بھریاں ہن، یارو بازو کٹاوݨ کیتے۔ شبیر نے سجدہ کیتا ہا، یارو دین بچاوݨ۔ سبحان اللہ، سبحان اللہ۔ راضی ہیں میرا بچہ؟ اللہ تیکوں سلامت رکھے، تہاݙے ساتھی دی خیر ہووے، تہاݙے جوڑ سلامت ہوون۔ میرے نال میرا ہم سفر ہے تے مہربانی کرو، میرا دل ہے، میں قل خوانی تے آیا، میں تیکوں ٹائم نہ ملا، ہوں ݙیہاڑ تے جوان منہ ہی بݨائی ودے۔ میرا دل ہے، تساں روندے تاں ٻیٹھے وے، پاک حسین دا قصیدہ ہی سݨو چا، سارے اکبر دے ناں دی، ایکوں ویل ہی ݙیوائے۔ چلو ربیع الاول دا مہینہ ہے، تہاݙے واسطے دعا کریندا ویسی۔ شوکت بھائی پڑھو، ݙو شعر پڑھو چا حضرت امام حسین پاک دی شان وچ۔ میں تمام سادات کرام دا، تمام لوگاں دا، سارے دا شکریہ ادا کرینا۔ ملک ساؤنڈ نور کبڑا توں جیڑھے ہن بھائی، انہاں دا وی شکریہ ادا کرینا۔ اللہ سب دی خیر فرماوے۔ جی پڑھو جی۔